السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ مرچی شمے واسطہ ما آرتا پتی سوٹانی ڈیزائن، تقریباً 30 ڈیزائن آں، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اور اگر شما منی چینل ءِ توکا نوک ئے تو منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اور اے بالکل فری ایں۔ ایشی علاوہ منی ویڈیوز ءَ لائک بکنے، شیئر بکنے۔ اے ڈیزائن ءِ نام ایں انگور۔ اے کہ ڈیزائن ایں، اے نیشنل پارٹی ءِ پیما ایں بالکل، لیکن اے پت ءِ سرا دوتکا۔ کانچے ہم مان ایں۔ سے رنگے پت ءِ سرا ٹک دوتکگاں۔ مرچاں اے بھی باز فیشن ءِ توکا ایں، مرچاں مردم باز اے ٹائپ ءِ گد گورا کننت ایں۔ مرچاں پتیں بھی وڑ وڑیں ڈیزائن اتکگاں، جیسے کہ انو شمارا اسکرین ءِ سرا گندگ پیداک ایں۔ اے بالکل یونیک ایں، باز خوبصورت لگگا ایں، سجگا پت ءِ سرا دوتکا، پدا پر کتگاں۔ اے سمپل پتی سوٹیں، رنگ رنگیں پتانی گوما دوتکا۔ ایشی کہ پلاں ایشانا کنڈ ملیر گوشنت ایں۔ ایشی چہ ساری بھی ما کنڈ ملیر ڈیزائن وتی یوٹیوب چینل ءَ شیئر کتا، بلے اے کمو دگہ وڑ دوتکگا، پمیشا ایشی شیئر کتا۔ انو کہ ہمے ڈیزائن شما وتی موبائل اسکرین ءِ سرا گندگ ءَ ئے، ایشی نام پت و تاب ایں۔ ایشی ءَ مختلف طریقے چہ دوچاں۔ لہتیں تاباں کسان کناں، لہتیں مزن کناں۔ اے و دوتک گلیں، پت ءِ سرا دوتکا، کانچے مانا۔ اے کہ ڈیزائن شما انو گندگ ءَ ئے، اے سجگا مشین ءِ کار ایں، خالی پت دست ءِ سرا دوتکگاں، پتاں بھی مردم مشین ءِ سرا جت کنت ایں۔ اے پتی ڈیزائن ءِ نام ءَ و نزانگوں، بلے اے بھی یک مزنیں دوچے کاپی ایں۔ مرچانا دوچانی کاپی در اتکگاں کہ ہما کہ دوچاں ہمشانی ٹپیاں استعمال کننت، پدا ہمے ٹپیانی سرا پت جناں۔ نوکیں نوکیں نمونے چہ دوچنت اش، باز خوبصورت لگاں، باز جلوہ دیاں۔ ڈیزائن کہ شمارا انو وتی موبائل اسکرین ءِ سرا گندگ پیداک ایں، اے ڈیزائن باز یونیک و نہ ایں، بلے مرچاں باندا پدا ایشی ءِ فیشن در اتکا، پدا ایشی ءَ دگہ دگہ پیم دوچاں۔ پتانی بندیکانی رنگاں بدل کننت ایں، گدانی میچ کناں لہتیں، لہتیں و بالکل سادہیں گد ءِ سرا وتی پسند ءِ دو سے رنگ ءِ پتاں زوراں جننت ایں۔ اے نمونہ ءِ گد لوگ ءِ واسطہ باز شر آں، باز سبک آں، بلے ڈن ءِ واسطہ بھی باز وش لگنت ایں۔ ما پیسرا جیسے کہ وتی ویڈیوزانی توکا ذکر کتا کہ گدانی سجیں لک ءِ دار و مدار انسان ءِ وتی سرا ایں۔ ہرچ پیم کہ ما وتی پرسنالٹی ءَ، وتی شخصیت ءَ بنائینیں، ہما پیم گد مئے سرا لگیت ایں۔ بس انسان ءَ را وتی سرا اعتماد بہ بیت ایں، کانفیڈنس بہ بیت ایں کہ آ وش لگگ ءَ ایں، دیم ءِ مردم ءَ را وت وش لگیت ایں۔ اے ڈیزائن کمو مختلف ایں، ما ایشی پرائز جست کنائینتا، لیکن انگت تک من ایشی پرائز ءِ خبر نہ چلیتا۔ انشاءاللہ منی دل ءَ ایں سک، ما ایشی وتی واسطہ دوچائینی۔ منی ہیال ہمیش ایں کہ ضروری نہ ایں انسان ہر وقت دوچی سوٹ گورا بہ کنت ایں۔ ہرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ باندا ملیں یک نوکی ویڈیو گونا۔ Thanks for watching. اللہ حافظ۔